دوستو، ہفتے آلی ݙینہوار میں آکھیا ہم اپݨی دھی کوں جو میں تیکوں جھولے کھݙویساں۔ تے ایہا عمر ہوندی ہے دوستو جو بندہ کھیݙ۔ دوستو، ناشتہ ساݙا آ ڳئے۔ اے دوستو پالیا ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، ݙیہدے پئے ہو تساں میݙا یوٹیوب چینل امجد خان زادہ۔ دوستو، اڄ ہفتہ ہے، ہفتہ ہے نا؟ تے نکی میری، نکی نال میں اپݨی نال وعدہ کیتا ہم جو بھئی ہفتے آلی ݙینہوار تیکوں جھولے جیڑھا نا کھݙویساں۔ میکوں آکھیا جو بھئی میکوں جھولے کھݙوا۔ تے میں آکھیا ہفتے آلی ݙینہوار۔ ہݨ اساں آ ڳیوں وعدے دے مطابق۔ تے اے ہݨ کھیݙݨ آئی ہے میݙی دھی نایاب زہرا، میݙا پتر ہے، جھولے کھیݙݨ۔ تے اپݨی سہیلی وی نال گھدی ہے، آکھے ہوندے پیسے وی توں بھریں ابا۔ میں آکھیا ابا بھگتیسوں وی، آکھیا ٹھیک ہے، اتھے تاں ٻال جتنا لڳ ونڄن۔ چلو جلو کھیݙو، ہݨ کھیݙدے پیو نا؟ ٹھیک ہے جلو۔ دوستو، نکی میݙی ضد کیتی کھڑے جو دوستو، ہفتے آلی ݙینہوار میں آکھیا ہم اپݨی دھی کوں جو میں تیکوں جھولے کھݙویساں۔ تے خوشی تاں ایہا ہوندی ہے، تہاکوں پتہ تاں ہے پریشانیاں ہی پریشانیاں، بندہ وݙا تھیندا ونڄے، پریشانیاں ہی پریشانیاں، بجلی دے بل، کھاوݨ پیوݨ دا مسئلہ، مہنگائی، بے روزگاری، ہر قسم دی پریشانی۔ جوں ہی وݙا تھیندا آوے بندہ، پریشانی ودھدی ہے ویندی۔ تے ایہے ݙیہاڑے ہوندن کھیݙݨ دے، کودݨ دے، تے ول تاں بندہ پریشانیاں دے وچ آ ویندے۔ تے میں اپݨے وعدے دے مطابق میں آکھے جو بھئی ہفتے آلی ݙینہوار تیکوں جھولے کھݙویساں۔ اے وی بے روزگاری دی وجہ کنوں، مہنگائی دی وجہ کنوں، ہر بندے دا اپݨا اپݨا شعبہ ہے۔ کوئی کیا کاروبار کریندا پئے، کوئی کیا کاروبار کریندا پئے۔ تے کما تے اے وی ہے، روزی روٹی ویندن، کائنی کوئی مثال طور تے کوئی لمبا ہنے the project ہوندا، ہزاراں دا، لکھاں روپے the business ہوندا، اے 10 10، 20 20 روپے کٹھے کیتونے تے اپݨے ٻالیں کوں روزی کھوایونے۔ تے میݙے سامݨے سیت پور دے وچ جھولے لڳے ہوئے ہن، برف والے کارخانے کنے۔ تے میں ہݨ ولا ونڄݨے علی پور تے میݙی نکی وی نال ویسے۔ میکوں کم وی ہے تے ہوں آکھے میکوں اتھاؤں دا ناشتہ کرواویں۔ میں آکھے ٹھیک ہے ابو، ڄلدے پیوں۔ اساں تاں جتھاں رہ ڳئے ہوسے، اساں الحمدللہ اساں وی اچھا کھاندے پیندے سے، انجوائمنٹ کریندے سے، ٹردے سے، پھردے سے۔ ول وی کم دا کم تھی ویسے تے اینکوں ناشتہ وی کروا گھنساں۔ ہیں توں بعد میں علی پور ویساں پیا۔ ایہا عمر ہوندی ہے دوستو جو بندہ کھیݙ کوݙ گھندے تے خوش تھی گھندے۔ بقایا اڳوں توں اڳے تے مسائل ہی مسائل ہن۔ تے ایہا عمر ہے کھیݙݨ کودݨ دی۔ جی دوستو، میں تے میݙی بیٹی نایاب زہرا ویندے پیوں علی پور ناشتہ کرݨ سپیشل۔ اڄ انہاں میݙا وعدہ ہا جو بھئی تیکوں میں ہفتے آلی ݙینہوار ناشتہ کرویساں علی پوروں۔ ہݨ خوش ہے؟ خوش ہے بابا؟ ہیں؟ ہݨ خوش ہے جو بھئی اساں علی پور ویندے پیوں ناشتہ کرݨ۔ دوستو، ایہا عمر ہوندی ہے۔ اڳے تے تہاکوں پتہ ہے، جنجال ہن، جنجال، جنجال۔ تے ویندوں ناشتہ کریندوں، ہک ہتھ کوئی کم ہے، او کریندوں۔ ول واپسی تے اپݨے ہٹی والے پاسے۔ تے اتھاؤں دا ونڄ کے تہاکوں ماحول ݙکھیندوں۔ جی دوستو، میں تے میݙی بیٹی علی پور انٹر شہر دے وچ تھی چکے سے۔ اے تساں ݙیہدے پیو سو علی پور دا ماحول۔ علی پور انٹر تھی ڳیوں، ہݨ ویندے پیوں اساں تقویٰ ہوٹل تے ناشتہ کرݨ۔ میݙی بیٹی نے فرمائش کیتی ہے جو بھئی اُݙے تقویٰ تے ڄلوں۔ پہلے ہک ݙو دفعہ اتھوں کر ناشتہ کر آئیے، ہݨ آکھے ابا اُݙے ہی ڄلوں، جتھاں جھولے شولے ہن تے اُݙے ہی ڄلوں تقویٰ والے پاسے۔ اے ہے وے بس سٹینڈ ساݙے علی پور دا۔ بس سٹینڈ ساݙے علی پور دا، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ۔ بند کر بابا۔ دوستو، میں تے میݙی بیٹی آ ڳیوں اساں تقویٰ ہوٹل تے۔ طیب ذرا خوش ہے کیونکہ اے میں ایندے نال وعدہ کیتا ہم جو بے ناشتہ ہفتے والی ݙینہوار تقویٰ تے کریسوں۔ تے اساں تقویٰ تے آ ڳیوں تے ہݨ ویندے پیوں اندروں گراؤنڈ دے وچ ناشتہ کریندوں، ول ناشتہ کر تے تھوڑی بہتی شاپنگ کریسے، شاپنگ کر تے ول اساں واپس سیت پور۔ کاکا پرچی توں گھنسیں؟ پرچی تیکوں ݙیوݨی ہے؟ ناشتے دی ہے۔ کتھاں؟ اے سامݨے۔ اے گھنو سر۔ ہیں؟ او ݙے ݙے۔ اساں ٻاہندے پیوں تھیں گھر سامݨے۔ دوستو، اساں ویندے پیوں ناشتہ کریندوں۔ ہاں، اساں آ ڳیوں تقویٰ ہوٹل تے۔ میری دھی خوش ہے۔ اݙے ٻہوں بابا، اتھائیں ٻہوں، اتھائیں ٻہوں، اݙے ٻہوں ہک سائیڈ تے۔ ہیں؟ اچھا، اونکوں آکھی تاں ہوں ول۔ اے دوستو، پالیا ہے انہاں نے نمائش واسطے۔ کیا؟ ہاں، ودھا رہے، ودھا رہے۔ دوستو، اساں ݙتے آرڈر، ݙو آملیٹ، ترائے پراٹھے تے چنا۔ اتھاں ہوندا وی ایہو کجھ ہے۔ ہاں، اتھاں ہی ٻاہندے پیوں۔ ٻہہ، ٻہہ۔ ہݨ خوش ہیں؟ ہاں؟ دوستو، ناشتہ ساݙا آ ڳئے۔ آملیٹ، چھولا تے پراٹھے۔ ہاں، کروں اسٹارٹ بابا، کھاؤں؟ ہاں؟ کھاؤں نا؟ ہاں، ٹھیک ہے۔ دوستو، اساں ناشتہ کر گھدے سے، ناشتہ کر تے اساں ویندے پیوں واپس۔ بہترین ناشتہ ہا، مزیدار ہا۔ دبا کے کھادے سے، رڄ تے کھادے سے، ہݨ ویندے پیوں واپس۔ دوستو، اساں ویندے پیوں ہݨ واپس، ناشتہ کر تے تقویٰ ہوٹل توں اساں ویندے پیوں واپس شہر سٹی دی طرف، علی پور دی طرف۔ ول اتھوں ونڄ تے بیٹی میری تھوڑا جا شاپنگ کریسے، شاپنگ۔ جی دوستو، اساں سٹی دے وچ انٹر تھی ڳیوں، علی پور سٹی دے وچ انٹر۔ اساں ریواڑی والے کنے کھڑدے پیوں تے میری دھی تھوڑے جا شاپنگ کریسے، کھاوݨ پیوݨ دا سامان گھنسے تے ول تھوڑا تھوڑا ہی ساں لنگھی ٻیٹھاں جو بے والا وݙا ہتھ مریندی ہے۔ چل کیا چاہسے؟ ہاں؟ چا جیڑھی شے چاہندی چا جول۔ لمبا ہتھ نہ ماریں۔ اے چاہندی؟ اے ہووے؟ چلو چا۔ چنڳی چیز چا، چنڳی چیز چا کھاوݨ دی۔ اے کیا ہے؟ بس ڈھیر ہے۔ بس، بس، بس ڈھیر ہے۔ چا کے دی جول رکھو، اے رکھ۔ پیسے بڑھاؤ ہاں بھائی جان۔ بس۔ 460۔ اے گھن۔ بس۔ جل جلوں۔ 460 دا بل بݨوایس کاکا۔ نکلدے پیوں ہݨ واپسی۔ ریواڑی۔ تو بیٹی میری شاپنگ کر گھدیس، 460 روپے the shopping کیتی ہے۔ میں آپ آکھے، میں آکھے ابا ہولا ہتھ رکھیں، کیونکہ بجلی دے بل تاں بھرݨے اساں نا، اے چٹیاں تاں اساں ݙیوݨے نے، چٹیاں، چٹیاں۔ اے جے ہک بھتے آلے پہلے ݙیندے ہن نا، بھتے آلے ہک کاغذ ݙے ویندے ہن تے جو بھئی بھتے آلے کاغذ ݙے ویندے ہن جو بھئی اتنا بھتہ ساݙے توں پچیسو۔ ہݨ اے بل نہیں، اے بھتے ہن، بھتے۔ تے اوہے بھتے وی بھرݨے ہن اساں، 22، 22 ہزار روپیہ۔ چلو، اللہ وارث ہے، انہاں دا بھت گھاٹا تھیوے۔ اساں ڈی ایس پی چوک کنے آ ڳئے سے۔ بابا، ٻئی کوئی چیز گھنݨی ہے؟ کائنا، بالکل ہݨ ٻئی کوئی چیز کائنی گھنݨی، تے ہݨ ڄلدے پیوں گھر آلے پاسے۔ ٹھیک ہے۔